ألف باء تاء ثاء جيم حاء خاء دال ذال راء زاي سين سين صاد ضاد طاء ضاء عين غين فاء قاف كاف لام ميم نون واو هاء همزة ياء ياء ألف باء تاء ثاء جيم حاء خاء دال ذال راء زاي سين سين صاد ضاد طاء ضاء عين غين فاء قاف كاف لام ميم نون واو هاء همزة ياء ياء هذه حروف هجاء. على رسوله الكريم. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الذين آتيناهم الكتاب يتلونه حق تلاوته وقال عز وجل ورتل القرآن ترتيلا صدق الله العظيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم نبر قلوبنا بالإيمان واشرح صدورنا للإسلام. مسنون دعائیں جاری ہیں. آج بھی ہم کچھ مسنون دعائیں اور پڑھیں گے. اس سے پہلے کہ میں آج کی دعائیں آپ کو پڑھاؤں، آپ کو یاد ہوگا کہ کل میں نے نماز جنازہ کی دعا کے متعلق کچھ عرض کیا تھا، اس کی اہمیت، فضیلت. تو میری خواہش ہے کہ آپ لوگ مجھے نماز جنازہ ضرور سنا دیں، یعنی دعائے جنازہ. بے شک دیکھ کر سنا دیں، جن کو زبانی یاد ہے وہ زبانی سنا دیں. اللہم اغفر لحینا ومیتنا وشاہدنا وغائبنا وصغیرنا وکبیرنا وذکرنا وانثانا اللہم من احییتہ اللہم من احییتہ اللہم من احییتہ علی الاسلام نا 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 اللہم من احییتہ فأحیہ علی الاسلام ومن توفیتہ منا ومن توفیتہ ومن توفیتہ منا فتوفہ علی الایمان. ایسے دیتے جیسے نماز کی تعلیم دیتے. نمبر 2، دعائے استخارہ یہ مستقل مانگنے کی دعا ہے. آپ ہر کام کی نیت کر کے ہر نماز کے بعد یہ دعا مانگیں. باقی اس کا جو مسنون طریقہ ہے وہ یہ ہے کہ 2 رکعت صلاۃ ادا کریں اور اس کے بعد اللہ سے یہ دعا مانگیں. اللہم انی استخیرک بعلمک واستقدرک بقدرتک واسألک من فضلک العظیم. اللہم انی استخیرک بعلمک واستقدرک بقدرتک واسألک من فضلک العظیم. فإنک تقدر ولا أقدر وتعلم ولا أعلم وأنت علام الغيوب
فإنك تقدر ولا أقدر دعا کے دوران آپ جملے کے معنی کے لحاظ سے جہاں چاہیں وقت کر سکتے ہیں، کیونکہ یہ انداز ہوتا ہے دعائیہ مانگنے کا۔ آپ کبھی مسجد نبوی کے چینل سے حدیث پاک سنیں، وہاں پر آپ کو پتہ ہے 24 گھنٹے احادیث بیان ہوتی ہیں، تو جب وہ اذان کے بعد دعائیں مانگتے ہیں تو ہر لفظ پر وقف کرتے ہیں، تو وہ کیا ہے؟ وہ ایک دعائیہ انداز ہے مانگنے کا۔ فَإِنَّكَ تَقْدِرُ وَلَا أَقْدِرُ وَتَعْلَمُ وَلَا أَعْلَمُ وَأَنْتَ عَلَّامُ الْغُيُوبِ وَأَنْتَ عَلَّامُ الْغُيُوبِ اللهم إن كنت تعلم أن هذا الأمر خير لي في ديني ومعاشي وعاقبة أمري فاقدره لي ويسره لي ثم بارك لي فيه وإن كنت تعلم أن هذا الأمر شر لي في ديني ومعاشي وعاقبة أمري فاصرفه عني واصرفني عنه واقدر لي الخير حيث كان ثم أرضني به دوبارہ لیں۔ وَإِن كُنْتَ تَعْلَمُ أَنَّ هَذَا الْأَمْرَ شَرٌّ لِّي فِي دِينِي وَمَعَاشِي وَعَاقِبَةِ أَمْرِي فَاصْرِفْهُ عَنِّي وَاصْرِفْنِي عَنْهُ وَاقْدُرْ لِي الْخَيْرَ حَيْثُ كَانَ وَاقْدُرْ لِي الْخَيْرَ حَيْثُ كَانَ ثُمَّ أَرْضِنِي بِهِ أسألك خير المولج وخير المخرج بسم الله ولجنا وعلى الله ربنا توكلنا اللهم أسألك خير المولج وخير المخرج بسم الله ولجنا وعلى الله ربنا توكلنا مقبول عمل اور طیب رزق کی دعا۔ اللهم إني أسألك علما نافعا ورزقا طيبا وعملا متقبلا اللهم إني أسألك علما نافعا ورزقا طيبا وعملا متقبلا۔ مجلس برخاست کی دعا۔ سبحانک اللہم وبحمدک اشہد ان لا الہ الا انت
استغفرک واتوب الیک. اگر اس کو جمع کے صیغے میں لیں گے تو یوں ہوگا سبحانک اللہم وبحمدک نشہد ان لا الہ الا انت نستغفرک ونتوب الیک. سبحانک اللہم وبحمدک نشہد ان لا الہ الا انت نستغفرک ونتوب الیک. سواری پر بیٹھنے کی دعا. سبحان الذی سخر لنا ھذا وما كنا له مقرنین وإنا إلى ربنا لمنقلبون. رزق حلال کے لیے دعا. اللہم اکفنی بحلالک عن حرامک واغننی بفضلک عمن سواک. اب اس کو جمع کے صیغے میں لے لیں. اللہم اکفنا بحلالک عن حرامک واغننا بفضلک عمن سواک. اللہم اکفنا بحلالک عن حرامک واغننا بفضلک عمن سواک. زوال نعمت سے اللہ کی پناہ. اللہم انی اعوذ بک من زوال نعمتک وتحول عافیتک وفجاءۃ نقمتک وجمیع سخطک. اللہم انی اعوذ بک من زوال نعمتک وتحول عافیتک وفجاءۃ نقمتک وجمیع سخطک. اللہم انی اعوذ بک من زوال نعمتک وتحول عافیتک وفجاءۃ نقمتک وجمیع سخطک. مسنون دعائیں یہاں مکمل ہیں. ألف باء تاء ثاء جيم حاء خاء دال ذال راء زاي سين صاد ضاد طاء ضاء عين غين فاء قاف كاف لام ميم نون واو هاء همزة ياء ياء. ألف باء تاء ثاء جيم حاء خاء دال ذال راء زاي سين صاد ضاد طاء ضاء عين غين فاء قاف كاف لام ميم نون واو هاء همزة ياء ياء. هذه حروف هجاء.